السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں عبدالقدوس، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سپر ولاگ۔ دوستو، اڄ دی بہترین ویڈیو بݨاوݨ والی ہے۔ ویڈیو کوں ݙیکھݨ کنے پہلے اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تے چینل کوں سبسکرائب کر گھنو، پچھے کرݨا ہے ویڈیو شروع۔ اے دوستو ٹریکٹر ہے، ٹریکٹر ٻالیں دے کھیݙ بݨیا پئے، بالکل ٻالیں واسطے میں۔ سارا ݙینہہ ٻال اینکوں دھوندے ہن، اینکوں چلیندے ہن۔ اڄ پنچر تھیا کھڑے، ایندی ہوا بھریسن، ٹرالی دے ٹائر کنے کڈھ تے ولا ٹریکٹر دے پچھلے ٹائر پیسن۔ نلی چاوݨ ڳیا ودے استاد، چا ولا تاں سارا ایندا طریقہ کار ݙکھلیندے ہن۔ آؤ سامݨے تاں زور ݙے بھائی۔ وچ ݙو۔ ہاں، میں زور ݙتی بیٹھا، پر پاتے کھڑی ہے۔ کڈھ نا۔ اوسی۔ قابو کر، قابو کر۔ ݙو نکلدے پئے، کیا ہم آندے پئے۔ مار آندے پئے، نکلدے پئے۔ ہاں، اڑدا پئے۔ جھلے نا ماں پا۔ اوئے نہ کڈھو۔ نہیں، لڳدے نہیں، نہ لڳدے۔ بھری ڳیا، بھری ڳیا۔ نہ کڈھ۔ زور ݙتی بیٹھا رہا۔ زور ݙے بھائی۔ ویندی پئی ہݨ۔ ہݨ لوا اینکوں، ہݨ گھن آ لو۔ ٻہوں بیمار ہے بابا۔ ہݨ تھوڑا تھوڑا چلدا۔